لا، ما عاد يرعبني ظلم يهددني، لا شيء أخسره. لا، لا، مهما يطول الدرب فالحق معه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. أشهد أن لا إله إلا الله، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك ئەزىز مۇسۇلمان قېرىنداشلىرىمىز، بۈگۈن ھەر بىر قايسىڭىزلارغا سۇنماقچى بولغان دەرسلىكىمىز ئىسلام ئۈممىتى، شۇ جۈملىدىن ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ زۇلۇم ۋە زوراۋانلىق ئاستىدىن قۇتۇلۇش ۋە ھەقىقىي ھۆرلۈككە ئېرىشىش يوللىرى ۋە ئېرىشىشنىڭكى سەۋەبلىرى ھەققىدە بولىدۇ. بىز بۇندىن ئىلگىرى زۇلۇم زوراۋانلىققا دۇچار بولۇپ قېلىشىمىزنىڭ، خارلىققا دۇچار بولۇپ قېلىشىمىزنىڭ سەۋەبلىرى ئۈستىدە توختالغانمىز. بۈگۈن قانداق قىلغان ۋاقتىمىزدا بىز دۇچ كەلگەن زۇلۇم زوراۋانلىق ئاستىدىن قۇتۇلالايمىز؟ قانداق قىلغان ۋاقتىمىزدا بىز ھەقىقىي ئۆزىمىزنىڭ ھۆرلۈكىنى، ئىززىتىنى ۋە ئۆزىمىزنىڭ مەۋجۇتلۇقىنى ئەمەلگە ئاشۇرالايمىز ۋە يەر شارىدا ھەقىقىي ھۆر، ئەركىن بولغان مۇسۇلمانلارغا ئايلىنالايمىز؟ مانا بۇ ھەقتە بىز توختالماقچىمىز. قېرىنداشلىرىمىز، ھەقىقەتەن ئىسلام ئۈممىتى، شۇنداقلا ئۇيغۇر مۇسۇلمانلىرى ئەڭ ئېغىر كۈنلەرنى بېشىدىن ئۆتكۈزۈۋاتىدۇ. پاجىئەلىك تەقدىرلەر ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ باشلىرىدا ئەگىپ يۈرۈۋاتىدۇ. مانا مۇشۇنداق جىددىي شارائىتنىڭ ئۆزىدە بىز قانداق قىلىپ بۇ كۈنگە دۇچار بولدۇق؟ قانداق قىلىپ بۇ خارلىق ئاستىدا ئىڭراۋاتىمىز؟ مانا بۇ ھەقتە ھەر بىر مۇسۇلماننىڭ ئۆزى ئەستايىدىل ئويلانمىقى ۋە ئۆزىگە سوئال قويمىقى لازىم. شۇنداقلا بىز مانا بۇ زۇلۇم زوراۋانلىق ئاستىدىن، بۇ خارلىق ئاستىدىن قانداق قىلغان ۋاقتىمىزدا قۇتۇلالايمىز؟ ھەقىقىي ئىززەت ۋە شان-شەۋكەتنى قولغا كەلتۈرەلەيمىز؟ بۇ نۇقتىلار ئۈستىدە بىز يەنىلام ئەتراپلىق ئويلانمىقىمىز ۋە باش قاتۇرمىقىمىز لازىم. شۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، بىز ئىسلام ئۈممىتىنىڭ، شۇنداقلا ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ نىجاتلىقىنىڭ، ئىززەتكە ئېرىشىشىنىڭ سەۋەبلىرى ھەققىدە ئالاھىدە ئىزدىنىپ، مانا بۇ سەۋەبلەرنى بىر قانچە نۇقتىلارغا مۇجەسسەملىدۇق. بىز ئىنشائاللا بۇ سەۋەبلەرنى ئەتراپلىق، كونكرېت يورۇتۇشقا تىرىشىمىز. ئەمدى بۈگۈن ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ قۇتۇلۇشىنىڭ، ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ نىجاتلىقى ۋە ھۆرلۈكىنىڭ ئېرىشىش سەۋەبلىرىدىن بىرىنچىسى بولسا، يەنىلام بۇ ئۇيغۇر مۇسۇلمانلىرى ئۆز ئىچىدىن چىققان ئىش ئىگىلىرىگە، ئۆز ئىچىدىن چىققان يولباشچىلارغا، ئۆز ئىچىدىن چىققان رەھبەرلەرگە، ھۆككاملارغا ۋە شۇنداقلا ئەھلۇل ئىلىملەرگە مەرۇپتا ئىتائەت قىلىش ۋە ئۇلارنىڭ گېپىنى ئاڭلاش. شۇنى ئېنىق چۈشىنىۋېلىشىمىز كېرەك، ئەزىز بۇرادەرلەر. تارىختىن بۇيان بىز مانا بۇ خارلىققا دۇچار بولۇشىمىزنىڭ ئەڭ گەۋدىلىك سەۋەبلىرىنىڭ بىرسى، بىز ئۆز ئىچىمىزدىن چىققان ئالىملىرىمىزنى قەدىرلىمىگەنلىكىمىز، ئالىملارنىڭ قەدرىگە يەتمىگەنلىكىمىز، بەلكى ھەر تۈرلۈك باھانە سەۋەبلەر بىلەن ئۇلارنىڭ ئىززىتىنى يەرگە ئۇرۇشقا تىرىشقانلىقىمىز، ھەر تۈرلۈك ئىپتىرا، تۆھمەتلەرنى ئۇلارغا ئارتقانلىقىمىز، ئۇلارنى ئېتىبارسىزلاشتۇرۇش ئۈچۈن تىرىشقانلىقىمىز سەۋەبلىك بىز مانا مۇشۇنداق قايمۇقۇۋاتىمىز ۋە ئۆزىمىزنىڭ ماڭىدىغان يولىنى، قىلىدىغان ئىشىنى قۇرئان سۈننەتكە ئۇيغۇن بىر رەۋىشتە ئەنە شۇنداق تاللاپ مېڭىپ بولالمايۋاتىمىز. بۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭدىن كېيىن ئىسلام دىنىنى توغرا چۈشىنەيلى، ئىسلام دىنىنىڭ توغرا تەلىماتى ئاستىدا ئۆزىمىزنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىك بەخت-سائادىتىنى قولغا كەلتۈرەيلى ۋە ھەقىقىي ھۆر ۋە ئىززەتلىك بىر ئىنسانلارغا، مۇسۇلمانلارغا ئايلىنايلى. شۇنداقلا ئېزىلگەن مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنى قۇتقۇزىدىغان ۋە ئۇ تۇپراقنىڭ ئۆزىنى زالىم زوراۋانلارنىڭ چاڭگىلىدىن تارتىپ ئېلىپ، شۇ تۇپراقنىڭ ئۆزىدە ھەقىقىي بىر ئىسلامىي دۆلەتنى قۇرىدىغان مانا مۇشۇنداق ئىمكانىيەتنىڭ ئۆزىگە ئىگە بولايلى دەيدىكەنمىز. بىز يەنىلام ئۆز ئىچىمىزدىن چىققان ئىش ئىگىلىرىنى، ئۆز ئىچىمىزدىن چىققان پېشۋالىنى، يولباشچىلارنى چوقۇم قەدىرلىشىمىز ۋە ئۇلارغا ئىتائەت قىلىشىمىز، ئۇلارنىڭ توغرا يول-يورۇقلىرىنى ئاڭلىشىمىز، بۇ بىزگە نىسبەتەن جىددىي، زۆرۈر ۋە مۇھىم بولغان مەسىلە. شۇنىڭ ئۈچۈن ئۇلۇغ رەببىمىز ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا نىسا سۈرىسىنىڭ 59-ئايىتىدە، يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم. فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە، ئەي ئىمان ئېيتقان كىشىلەر، مۆمىن بولغان كىشىلەر، سىلەر ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئىتائەت قىلىڭلار ۋە سىلەرنىڭ ئىچىڭلىدىن چىققان ئىش ئىگىلىرىگە، سىلەرنىڭ ئىچىدىن چىققان، يەنى ئۇلۇل ئەمرىلەرگە ئىتائەت قىلىڭلار. ئاللا تائالا مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئىتائەت قىلىشنى مۇتلەق قىلىپ كۆرسەتتى. أطيعوا الله وأطيعوا الرسول. ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئىتائەت قىلىش مۇتلەق. ئەمما بۇ ئىش ئىگىلىرى بىزنى شۇ قۇرئان سۈننەتكە ئۇيغۇن رەۋىشتە يېتەكچىلىك قىلسا، رەھبەرلىك قىلسا، يول كۆرسەتسە، قۇتۇلۇش يوللىرىنى ھەم ئالدىن سىزىپ بىزنى يېتەكلەپ ماڭسا، بىز مۇتلەق بۇلارغا ھەم ئىتائەت قىلىمىز. ئەگەركى ئۇلار قۇرئان سۈننەتنى تاشلاپ قويۇپ، ئۆزىنىڭ رەئيى ۋە خاھىشى بويىچە يېتەكلەيمەن دېسە، ئۇ ھالدا لا طاعة لمخلوق في معصية الخالق. يەنى ئاللاھقا ئاسىي بولۇش بەدىلىگە مەخلۇققا ئىتائەت قىلغىلى بولمايدىغانلىقىدىن ئىبارەت مانا بۇ ھەقىقەتنى تونۇشىمىز كېرەك. ئەزىز قېرىنداشلار، ھەر قانداق بىر مىللەت يۈكسىلىمەن دەيدىكەن، ئىززەتكە ئېرىشىمەن دەيدىكەن، ئۆزىنىڭ ھەقىقىي ھۆرلۈكىنى، ئىززىتىنى قولغا كەلتۈرىمەن دەيدىكەن، بۇ مىللەت ئۆز ئىچىدىن چىققان مۇنەۋۋەر شەخسلىرىنى قەدىرلىمىكى ۋە ئۆزىنىڭ ئەھلى ئىلىملىرىنىڭ قەدرىگە يەتمىكى ۋە ئۇلارنىڭ رولىنى جارى قىلدۇرمىقى ۋە ئۇلارنىڭ رولىنى جارى قىلدۇرۇش ئارقىلىق ۋە ئۇلارنىڭ ئۆزىگە مۇكەممەل ئىتائەت قىلمىقى لازىم. ئەگەر ئۆزىنىڭ ئالىملىرىنى ئېتىبارسىز ھالغا چۈشۈرۈپ قويسا، كىتابلىرىنى تاشلاندۇق ھالغا چۈشۈرۈپ قويسا، مانا بۇ مىللەتنىڭ ئۆزى خارلىقتىن قۇتۇلالمايدۇ، ئەزىز بۇرادەرلەر. تارىخىمىزغا ئوبدان قاراپ بېقىشىمىز كېرەك. بىز تارىخىمىزدا ھەقىقەتەن ئۆز ئىچىمىزدىن چىققان ئالىملىرىمىزنى قەدىرلەپ بولالمىدۇق. شۇ ئالىملارنىڭ قەدرىگە يېتىپ بولالمىدۇق. شۇ ئالىملىرىمىزنى ھەقىقەتەن ھۆرمەتلەپ بولالمىدۇق. ئۇلارغا ئىتائەت قىلىپ بولالمىدۇق. ئەمەلىيەتتە مانا بۇ ئىش ئىگىلىرىگە توغرا رەۋىشتە ئىتائەت قىلىش، بۇ پەيغەمبەرگە ئىتائەت قىلغانلىق، ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئىتائەت قىلغانلىق ئىدى. چۈنكى إنما العلماء ورثة الأنبياء. ئۆلىمالار پەيغەمبەرلەرنىڭ ئىزباسارلىرى ئىدى. مانا بۇ پەيغەمبەرلەرنىڭ ئىزباسارى بولغان ئۆلىمالارغا ئىتائەت قىلىش، بۇ پەيغەمبەرگە ئىتائەت قىلغانلىقتەك ئوخشاش ئەجىر بېرىلىدىغان كاتتا ئەمەل ئىدى. مادامىكى مانا بۇ كىشىلەر بىزنى ئازغۇنلۇققا باشلىمىسا، باتىل يولغا باشلىمىسا، نامۇۋاپىق، قۇرئان سۈننەتكە زىت بولغان يوللارغا باشلىمىسا، بىز مانا بۇ كىشىلەرنىڭ گېپىنى ئاڭلىشىمىز، بۇلارغا ئىتائەت قىلىشىمىز، شۇ ئۆزىمىزنىڭ ھەقىقىي ھۆرلۈكىنى، ئىززىتىنى قولغا كەلتۈرۈشتە يەنىلا ئۆزىمىزنىڭ ئىچىدىن چىققان پېشۋالىنىڭ پېشىنى چىڭ تۇتمىقىمىز لازىم ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بىر مۇبارەك ھەدىسى بار. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ: ثلاثة لا يستخف بحقهم إلا منافق. ئۈچ تۈرلۈك كىشىلەر بار. بۇلارنىڭ ھەققىگە مۇناپىقتىن باشقىسى سەل قارىمايدۇ، دېدى. مۇناپىق مانا بۇلارنىڭ ھەققىگە سەل قارايدۇ، بۇلارنىڭ ھەققىنى كەمسىتىدۇ، دېدى. بۇ ئۈچ تۈرلۈك كىشىلەر كىملەر؟ بىرىنچىسى بولسا ئىمام مۇقسىت، يەنى ئادىل بولغان ئىمام. ئىككىنچىسى زۇل ئىلىم، ئىلىم ئەھلى. ئۈچىنچىسى بولسا زۇ شەيبەتى فىل ئىسلام، يەنى ئىسلامدا چاچلىرى ئاقارغان، ئىسلام ئۈچۈن، دىن ئۈچۈن، مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن بارلىقىنى بېغىشلىغان، بۇ يولدا جەۋر جاپالىنى بېشىغا ئېلىپ، تىنماي ھەرىكەت قىلغان، مانا مۇشۇنداق كىشىلەرنىڭ ھەق ھوقۇقلىرىغا مۇناپىقتىن باشقىسى سەل قارىمايدۇ، دېدى. مانا بۇ ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىلىم ئەھلىنى ئىككىنچى ئورۇندا قويدى. دېمەك، بۇ ئىلىم ئەھلىنى قەدىرلەش، ئىلىم ئەھلىگە ئىتائەت قىلىش، ئىلىم ئەھلىنىڭ ھەققىنى كەمسىتمەسلىك ھەقىقىي مۆمىننىڭ سۈپىتى بولغان بولسا، بۇنىڭغا سەل قاراش، بۇلارنى كەمسىتىش مۇناپىقنىڭ ھەم سۈپىتى ئىكەن، ئەزىز بۇرادەرلەر. بۇنىڭ ئۈچۈن بىز مانا شۇ ئۆز ئىچىمىزدىن چىققان ئىش ئىگىلىرىگە ئىتائەت قىلمىقىمىز ۋە ئۇلارنىڭ رولىنى جارى قىلدۇرمىقىمىز ۋە ئۇلارنىڭ پېشىنى چىڭ تۇتۇش ئارقىلىق ئۆزىمىزنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىك بەخت-سائادىتىمىزنى قولغا كەلتۈرۈشكە تىرىشمىقىمىز لازىم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا يۇقىرىقى ئايەتنىڭ ئاخىرىدا نېمە دەيدۇ؟ فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ. ئەگەركى سىلەر بىرەر مەسىلىدە ئىختىلاپلىشىپ قالساڭلار، دەتالاشقا دۇچار بولۇپ قالساڭلار، فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ. ئەگەركى سىلەر ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ھەقىقىي ئىمان ئېيتقان بولساڭلار، بۇنى ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا قايتۇرۇڭلار. ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا مۇراجىئەت قىلىڭلار دېدى. قۇرئان ھەدىسقە مۇراجىئەت قىلىڭلار دېدى. مانا بۇ قۇرئان ھەدىسقە ھەر ئادەم ئۆز ئالدىغا مۇراجىئەت قىلغىلى بولمايدۇ. چوقۇم بۇ قۇرئان ھەدىسنى چۈشىنىدىغان، قۇرئان ھەدىسنى توغرا رەۋىشتە چۈشەندۈرەلەيدىغان، قۇرئان ھەدىستىن توغرا ھۆكۈملەرنى ئالالايدىغان، ئىنساپ بىلەن مۇسۇلمانلارغا رەھبەرلىك ۋە يېتەكچىلىك قىلالايدىغان مانا بۇ ئالىملار ئارقىلىق بىز بۇ قۇرئان ھەدىسنى چۈشىنىمىز ھەم چۈشىنىشىمىز كېرەك. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ ئىسلام دىنىنى يەر شارىدىكى بارلىق ئىنسانلار ئۆز ئالدىغا چۈشەنسۇن دېگەن بولسا، ھېچقاچان بۇ قۇرئانى كەرىمنى تۇنجى قېتىم بۇ ئىنسانلار ئىچىدىن بىر كىشىنى تاللاپ، مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى تاللاپ، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قەلبىگە چۈشۈرۈپ، ئېنىڭدىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق دۇنياغا، ئىنسانىيەتكە يەتكۈزمىگەن بولاتتى. قۇرئانى كەرىم ئەڭ ئاۋۋال مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قەلبىگە چۈشتى. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى ئۆزلەشتۈردى ۋە ئۆزىنىڭ ساھابە كىراملىرىغا يەتكۈزدى. ئەمەلىي ھاياتىدا بۇنى ئىزچىللاشتۇردى، ئىجرا قىلدى. مانا بۇ ئارقىلىق بۇ ئىسلام دىنى ئىنسانىيەتكە يەتكۈزۈلدى. بىز شۇنى ئېنىق چۈشىنىۋېلىشىمىز كېرەك، ئەزىز بۇرادەرلەر. بىز يەنە بۇ دىننى چۈشىنىمىز، قۇرئان ھەدىسنى چۈشىنىمىز، ئىسلام تەلىماتىنى چۈشىنىمىز. بۇنىڭدىن كېيىن ئۆزىمىزنىڭ ھەقىقىي ھۆرلۈك ۋە ئىززەتكە ئېرىشىدىغان يولىمىزنى چۈشىنىمىز ۋە بۇ يولدا ماڭىمىز دەيدىكەنمىز. يەنىلام بىز ئۆز ئىچىمىزدىن چىققان ئەھلۇل ئىلىملەرنىڭ يەنە يول كۆرسىتىشى، تەلىماتى ۋە ئۇلارنىڭ يول-يورۇق پىرىنسىپلىرى ئاساسىدا قۇرئان ھەدىسنى بىزگە يەتكۈزۈشى، چۈشەندۈرۈشى ئاساسىدا مانا بۇ يولنى قېلىپلاشتۇرۇشقا بىز بۇيرۇلغانمىز. شۇنىڭ ئۈچۈن مانا بىزنىڭ ئىززەتكە ئېرىشىشىمىزنىڭ، نىجاتلىققا ئېرىشىشىمىزنىڭ، بۈگۈنكى خارلىقتىن قۇتۇلۇشىمىزنىڭ بىرىنچى سەۋەبىنى مانا شۇ ئىش ئىگىلىرىگە مەرۇپ بىلەن ئىتائەت قىلىش دەپ بۇ نۇقتىغا بىز تۈزگەن بولدۇق. ئەمدى بۇنىڭ ئىككىنچىسىچۇ دېگەن چاغدا، يەنە بۇ ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ بۈگۈن دۇچ كەلگەن بۇ خارلىقتىن، بۇ زىللەتتىن قۇتۇلۇشنىڭ ئىككىنچى سەۋەبى ئەتتەمەسسۇك بىل كىتابى ۋە سۈننە. يەنى قۇرئان سۈننەتنىڭ ئۆزىگە چىڭ ئېسىلىش. قۇرئان سۈننەتنىڭ ئۆزىنى چىڭ تۇتۇش. بىز قۇرئان سۈننەتنى بىز يۇقىرىدا دېدۇق. ھەر ئادەمنىڭ داۋاسى قۇرئان سۈننەت. ئەمما قۇرئان سۈننەتنىڭ ئۆزىنى ھەر ئادەم ئۆز ئالدىغا چۈشىنىپ بولاش مۇمكىن ئەمەس. يەنىلا قانداق قىلىش كېرەك؟ بۇ قۇرئان سۈننەتنى چۈشىنىدىغان، چۈشەندۈرەلەيدىغان. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغا ھەقىقىي ھىدايەت بەرگەن، قەلبىنى ئىسلامغا ئاچقان، بىر ئۆمۈر تىرىشىش ۋە تىرمىشىش ئارقىلىق دىننى چۈشەنگەن، ئوقۇغان، ئەسلى مەنبەدىن چۈشىنەلەيدىغان ئىمكانىيەتكە ئىگە بولغان مانا مۇشۇنداق پېشۋالىرىمىزنىڭ، ئۇستازلىرىمىزنىڭ تەلىماتى ئاساسىدا يەنە بۇ قۇرئانى كەرىمنى چۈشىنىشىمىز ۋە قۇرئانى كەرىمنىڭ تەلىماتىغا چىڭ مۇستەھكەم ئېسىلىشىمىز كېرەك. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە ئالى ئىمراننىڭ مانا شۇ 103-ئايىتىنىڭ ئۆزىدە، «ۋەئتەسىمۇ بىھەبلىللاھى جەمىئەن ۋە لا تەفەررەقۇ.» سىلەر ئومۇميۈزلۈك ئاللانىڭ ئاغامچىسىغا ئېسىلىڭلار دېدى. مانا بۇ يەردىكى بىھەبلىللا بولسا، ئەل كىتابۇ ۋە سۈننە. قۇرئان، ھەدىستۇر. قۇرئان، ھەدىسنىڭ ئۆزىگە بىز ئېسىلمىقىمىز لازىم. قۇرئان تەلىماتىغا ئېسىلمىقىمىز لازىم. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈننىتىگە ئېسىلمىقىمىز لازىم. ئاللا تائالا مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە سىلەر ئومۇميۈزلۈك بىرلەشكەن، جامائەتەن بىرلەشكەن، ئۇيۇشقان ھالدا ئاللانىڭ ئاغامچىسىغا ئېسىلىڭلار. ۋە لا تەپەررەقۇ، تەپرىقە-تەپرىقە بولاپ كەتمەڭلار، ئىختىلاپلاشماڭلار. ئاللا تائالا مانا بۇ ئايەتتە ۋەئتەسىمۇ دېگەن بۇيرۇقنى بەرگەن بولسا، ۋە لا تەپەررەقۇ دېيىش ئارقىلىق، يەنى سىز بىزنى ھەر تۈرلۈك باھانە سەۋەبلەر بىلەن، مەلۇم پىكىر ئىختىلاپى سەۋەبى بىلەن تەپرىقە-تەپرىقە بولاپ كېتىشتىن، ئۆزئارا بۆلۈنۈپ كېتىشتىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنە ياندۇرۇۋاتىدۇ، چەكلەۋاتىدۇ. ئەينى ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەۋرىدە شاس ئىبنى قەيس دەيدىغان يېشى چوڭ بىر ئىنسان بار ئىدى. بىر كۈنلەردە بۇ ئىنسان ئەۋس ۋە خەزرەج قەبىلىسىدىن تەركىب تاپقان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ساھابە كىراملىرىنىڭ ئۇ قەدەر بىر-بىرىگە مېھرىبان، بىر-بىرى بىلەن ئىجىل-ئىناق ئۆتۈۋاتقان كۆرۈنۈشىنى كۆرگەندىن كېيىن، بۇ ئىنساننىڭ قەلبى شۇ قەدەر سىقىلدى. چۈنكى بۇ ئىنسان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بېشىدا بولماق ئاساسىدا بارلىق مۇسۇلمانلارغا ئۇ قەدەر ھەسەت قىلاتتى، ئۆچمەنلىك قىلاتتى. ھەتتا ئۇلارنى قانداق قىلسام بۆلەرمەن، قانداق قىلسام بۇلارنى تەپرىقە-تەپرىقە قىلىۋېتەرمەن دېگەن مانا مۇشۇنداق خىياللاردا ئىدى. بۇ ئىنساننىڭ ئۆزى ئەۋس ۋە خەزرەج قەبىلىسىدىن تەركىب تاپقان مۇسۇلمانلارنىڭ ئۆزئارا ئۇ قەدەر ئىجىل-ئىناق ئۆتۈۋاتقىنىنى، ئۆزئارا مۇڭدىشىپ، پىكىرلىشىپ، ئۆزىنىڭ دوستلۇقىنى ئىزھار قىلىشىپ ئولتۇرغىنىنى كۆرگەندىن كېيىن، بۇ ئىنساننىڭ ئۆزى پەم بىلەن ئۇلارنىڭ ئارىسىغا سۇقۇنۇپ كىرىپ، ئەينى دەۋردە، جاھالەت دەۋرىدە بۇئاس ئۇرۇشى دەيدىغان بىر ئۇرۇش بولغان ئەۋس ۋە خەزرەج قەبىلىسىنىڭ ئوتتۇرىسىدا. مانا بۇ ئۇرۇشتىكى بولغان ۋەقەلىكلەرنى ئوتتۇرىغا چىقىرىپ، سۆرەپ، تارتىپلا ئەكېلىپ، مانا بۇلارنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ پەيدا قىلىشقا، زىددىيەت پەيدا قىلىشقا، بۆلۈنۈش پەيدا قىلىشقا تىرىشتى. شۇ چاغدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس مانا تەكرار-تەكرار بۇ مۇسۇلمانلارنىڭ بۆلۈنۈپ كەتمەسلىكى ھەققىدە ئالاھىدە ئاگاھلاندۇرۇش خاراكتېرلىك ئايەتلەرنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا چۈشۈردى. ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا من بعد ما جاءهم البينات أولئك لهم عذاب عظيم. سىلەر ئوچۇق، پاكىت، دەلىل-ئىسپات كەلگەندىن كېيىن يەنە ئۆزئارا سەپلىرىنى ئايدىڭلاشتۇرۇپ، بىر-بىرىگە ئايرىم سەپ بولۇشۇۋالغان، تەپرىقە-تەپرىقە بولاپ كېتىشكەن، ئۆزئارا ئىختىلاپلاشقان، مانا مۇشۇنداق ئىنسانلارغا ئوخشاش، يەھۇد، خىرىستىيانلارغا ئوخشاش بولماڭلار. مانا بۇ ئىنسانلارنىڭ ئۆزى ئەڭ كاتتا بولغان، ئەڭ بۈيۈك بولغان ئازابقا دۇچار بولىدۇ دەپ، ئاللا تائالا مانا بۇلارنىڭ ئاقىۋىتىدىن ئىسلام ئۈممىتىنى، مۇسۇلمانلارنى ئاگاھلاندۇردى. بۇ تەپرىقە-تەپرىقە بولۇشنىڭ ئاقىۋىتى دۇنيادا ھەم خارلىق بولسا، ئاخىرەتتە ھەم ئازابقا دۇچار بولىدىغان ئىش بولىدۇ. شۇڭا بىز چوقۇم قانداق قىلىش كېرەك؟ تەپرىقە-تەپرىقە بولماسلىقىمىز كېرەك. ئىختىلاپلاشماسلىقىمىز كېرەك. توغرا، مۇسۇلمانلار ئوتتۇرىسىدا پىكىر جەھەتتە مەلۇم بىر-بىرىگە قارشى ھالەتلەر بولۇشى مۇمكىن. بىر مۇسۇلمان بىلەن ئىككىنچى بىر مۇسۇلماننىڭ پىكرىدە ئوخشىماسلىق پەرقى بولۇشى مۇمكىن. ئەمما بىز پىكىر جەھەتتىكى بەزى بىر پەرق، پىكىر جەھەتتىكى ئوخشىماسلىقنى باھانە قىلىپ تۇرۇپ، مۇسۇلمانلار ئۆزئارا بىر-بىرىمىزدىن ئايرىلىپ كېتىشكە، بىر-بىرىمىزنى دۈشمەن تۇتۇشقا، بىر-بىرىمىزگە نەشتىرىمىزنى سانجىشىمىزغا، بىر-بىرىمىزنى ئەنە شۇنداق كۆرمەيمەن ئۇنى دەيدىغان، بىر-بىرىمىزنى دۈشمەن تۇتۇپ يامان كۆرىدىغان بۇ ھالەتلەرنى شەكىللەندۈرۈشكە ئەسلا بولمايدۇ. بىز ھەقىقىي بىر مۇسۇلمان بولىدىكەنمىز، چوقۇم قانداق قىلىش كېرەك؟ پىكىر جەھەتتىكى پەرق سەۋەبىدىن بۆلۈنۈپ كەتمەسلىكىمىز كېرەك. تەپرىقە-تەپرىقە بولاپ كەتمەسلىكىمىز كېرەك. بەلكى قۇرئان سۈننەتكە بىر نىيەت، بىر مەقسەتتە، ئورتاق غايە ۋە ئورتاق نىشان بىلەن قۇرئان سۈننەتنىڭ ئەتراپىغا بىرلەشمىكىمىز لازىم. ئىتتىپاقلاشمىقىمىز لازىم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ ئايەتلەرنىڭ ئۆزىدە سىز بىزنى بىرلىشىشكە، ئۇيۇشۇشقا، ئىتتىپاقلىشىشقا بۇيرۇۋاتىدۇ. ئەمدى مەسىلە، بۈگۈنكى كۈننىڭ ئۆزىدە زادى بىز نېمە ئۈستىگە بىرلىشىمىز؟ يەنىلا توغرا بولغان ئىدېئولوگىيە ئۈستىگە، توغرا بولغان پىكىر ئۈستىگە، قۇرئان سۈننەتنىڭكى توغرا تەلىماتى ئاستىدا بىز توغرا پىكىر، توغرا ئىدىيە ئاستىدا، توغرا ئەقىدە ئاستىدا بىرلىشىمىز. ۋە شۇنداقلا بىز مانا مۇشۇ بىرلىشىش نەتىجىسىدە سەپنى بىر قىلىش ئارقىلىق زالىم زوراۋانلىققا قارشى ئۆزىمىزنىڭ ھەرىكىتىنى، ئۆزىمىزنىڭ پائالىيەتلىرىنى ھەم قېلىپلاشتۇرىمىز. ئەگەركى بىز بىرسىمىز ئۇ ياققا تارتساق، بىرسىمىز بۇ ياققا تارتساق، ھەممىمىز ئۆز ئالدىمىزغا بىر نەرسىلەرنى بىلجىرلايدىغان ئىش بولۇپ قالسا، ئۇ ھالدا بۈگۈنكى مۇشۇنداق جىددىي شارائىتتا بىز خارلىقتىن قۇتۇلمىقىمىز، زوراۋانلىق ئاستىدىن، زوراۋانلارنىڭ چاڭگىلىدىن قۇتۇلمىقىمىز ئىنتايىن قىيىنغا توختايدۇ، ئەزىز بۇرادەرلەر. شۇنىڭ ئۈچۈن مەيلى ۋەتەن ئىچىدە بولسۇن، مەيلى ۋەتەننىڭ سىرتىدىكىلەر بولسۇن، ئومۇميۈزلۈك بارلىق مۇسۇلمانلارنىڭكى ئورتاق ئۇلار قويۇلۇۋاتقان تەلەپ شۇ، بىرلىشىش كېرەك، ئىتتىپاقلىشىش كېرەك، بىر-بىرىنى باغرىغا بېسىش كېرەك، بىر-بىرى بىلەن ئۆملۈك ۋە ئىتتىپاقلىقنى ئەمەلگە ئاشۇرۇش كېرەك. مانا بۇ بارلىق مۇسۇلمانلارغا نىسبەتەن ئىنتايىن زۆرۈر، جىددىي بولغان بىر مەسىلە. بۇ ھەقىقەتنى بىز چۈشەنمىكىمىز لازىم. ئەگەر بىز مانا مۇشۇنداق يوقىلاڭ باھانە سەۋەبلەر بىلەن، ھەر تۈرلۈك ئۆزىمىزنىڭكى شەخسىي ئاداۋەتلىرىمىز سەۋەبى بىلەن، ئەگەركى بۈگۈنكى مۇشۇنداق جىددىي شارائىتنىڭ ئۆزىدە ئىختىلاپ ئۇرۇقلىرىنى چاچىدىغان، بىر-بىرىمىزگە دۈشمەنلىك نەزىرى بىلەن قارايدىغان، بىر-بىرىمىزگە ھەر تۈرلۈك ئەنە شۇنداق تۆھمەتلەرنى كۆرگۈزۈپ، تۆھمەت تاشلىرىنى ئاتىدىغان مانا بۇ ھالەتلەر شەكىللىنىپ قالسا، بىز دۈشمەنلەرگە ئويۇن تاپىمىز. شۇڭا بۈگۈنكى دەۋرى بارلىق ئۇيغۇر مۇسۇلمانلارنىڭ ئىتتىپاقلىشىدىغان، بىرلىشىدىغان، ئۇيۇشىدىغان دەۋرى، ئەزىز بۇرادەرلەر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنە ئىككىنچى ئايەتنىڭ ئۆزىدە، وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل. مانا بۇ ئايەتنىڭ بېشىدا مۇنداق بىر ۋەقەلىك بار. ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىستە بۇ كىشى مۇنداق دەيدۇ: خط لنا رسول الله صلى الله عليه وسلم، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزگە بىر سىزىقنى سىزدى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ تۈز سىزىقنى سىزىپ بولاپ دېدىكى، بۇ ئاللاھنىڭ يولى دېدى. بۇ ئاللاھنىڭ يولى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يولنىڭ ئىككى تەرىپىدە، وخط عن يمينه وعن شماله، بۇ يولنىڭ ئوڭ سول تەرىپىنىڭ ئۆزىگە نۇرغۇن سىزىقلارنى سىزدى، نۇرغۇن يوللارنى سىزدى. سىزىپ بولاپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدىكى، بۇ بۇ يوللار، ھەر يولنىڭ ئۈستىدە شەيتان ئىنسانلارنى شۇنىڭغا دەۋەت قىلىدىغان، چاقىرىدىغان مانا مۇشۇنداق يوللار. ئاخىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله، فتفرق بكم»، مانا، «عن سبيله، ذلكم به لعلكم تتقون». ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۇنۇ ئايىتىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئوقۇدى. بۇ مېنىڭ ئەڭ تۈز يولۇم. بۇ مېنىڭ ھەق يولۇم. فاتبعوه، مانا بۇ يولغا ئەگىشىڭلار. بۇ يولدا مېڭىڭلار. ولا تتبعوا السبل، ئۇنىڭ ئەتراپىدىكى خىلمۇ خىل يوللاردا بولماڭلار. خىلمۇ خىل يوللارغا ئەگىشىپ كېتىپ قالماڭلار. ئاللا تائالا مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە، «وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل». مانا بۇ مېنىڭ بىردىنبىر يولۇم. يول بىر، ئەزىز بۇرادەرلەر. قۇرئان سۈننەت كۆرسەتكەن يول. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 23 يىللىق ھاياتىدا سىز بىزگە ئەمەلىي رەۋىشتە بېسىپ، ئۈلگە نەمۇنىلەرنى قالدۇرغان يول. بىز شۇ يولدا ماڭمىقىمىز لازىم. «ولا تتبعوا السبل». يوللاردا ماڭماڭلار. يوللارغا ئەگەشمەڭلار. بۇ يوللار سىلەرنى، «فتفرق بكم عن سبيله». بۇ يوللار سىلەرنى ئاللاھنىڭ يولىدىن ئايرىۋېتىپ قالىدىغان يوللار بۇلار. بۇ يوللار سىلەرنى ئاللاھنىڭ يولىدىن ئايرىيدۇ. ئاللاھنىڭ يولىدىن سىلەرنى چەكلەيدۇ. ئاللا تائالا مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە شۇنداق بىر بۈيۈك ھەقىقەتنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. «ذلكم به لعلكم تتقون». ئەنە شۇنىڭ ئۆزى سىلەر ھەقىقىي تەقۋادار بولۇشۇڭلار ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرگە مانا بۇ يوللارنى سىلەرگە تەۋسىيە قىلىدۇ، دېدى. دېمەك، ئاللاھنىڭ يولى پەقەت بىر، ئەزىز بۇرادەرلەر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يولى قۇرئان سۈننەت كۆرسەتكەن يول. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بىز يۇقىرىدا دېگەندەك، ئۆزىنىڭ 23 يىللىق ھاياتىدا ئەمەلىي رەۋىشتە ئىپادە قىلىپ، ئەمەلىي رەۋىشتە بېسىپ، پۈتۈن دۇنيا خەلقىگە بۈيۈك نەمۇنىلەرنى قالدۇرغان يول. بىز مانا مۇشۇ يولدا مېڭىش ئارقىلىق ئۆزىمىزنىڭ ئىززىتىنى قولغا كەلتۈرىمىز. خارلىقتىن قۇتۇلىمىز. ھەقىقىي ھۆر ئىنسانغا ئايلىنىش ئۈچۈن بىز مانا شۇ توغرا رەۋىشتە بۇ يولنى بېسىپ ماڭىمىز، ئەزىز بۇرادەرلەر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بارلىق مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى بىرىنچى بولۇپ ئۆز ئىچىدىن چىققان ئىلىم ئىگىلىرىگە، ئىلىم ئىگىلىرىنىڭ توغرا تەلىماتىغا ئېسىلغىلى ۋە ئۇلارنىڭ قەدرىگە يەتكىلى ۋە ئۇلارنى ئۆزىگە پېشۋا قىلىپ، ئۇلارنىڭ كۆرسەتمىسى بويىچە ئىززەتكە ئېرىشىش ھەققىدە ئىزدەنگىلى نېسىپ قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى قۇرئان سۈننەتنىڭ تەلىماتىغا چىڭ مۇستەھكەم ئېسىلىپ، ئۇنىڭ ئەتراپىدىكى ھەر خىل رەڭلىك چاپانلارنىڭ، ھەر تۈرلۈك قۇرۇق شوئارچىلارنىڭ، تۈرلۈك باتىل دەۋەتچىلىرىنىڭ يوللىرىغا ئەگىشىپ كەتمىگىلى، ئاللا تائالا بىزنى قۇرئان سۈننەتنى ھەم توغرا چۈشەندۈرىدىغان، توغرا يېتەكلەيدىغان، توغرا بايان قىلىدىغان، قۇرئان سۈننەت ئاساسىدا بىزگە توغرا يېتەكچىلىك قىلىدىغان، چۈشەندۈرىدىغان مانا مۇشۇنداق پېشۋالارنى ئىچىمىزدىن چىقىرىپ، بىز ئەنە شۇ پېشۋالارنىڭ كەينىگە ئەگىشىش ئارقىلىق ئۆزىمىزنىڭ ئىززىتىنى قولغا كەلتۈرۈشكە مۇۋەپپەق بولىدىغان مۇسۇلمانلاردىن بولغىلى نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.